گوستگیں روچ ءَ افغانستان ءَ چہ اتکگیں سلاہ بندیں مرد ءَ اناگت ءَ پاکستانی سیکورٹی کارندہانی سرا تیرگواری کتگ۔ اے تیرگواری ءِ سی سی ٹی وی فوٹیج وش نیوز ءَ دست کپتگ۔ تیرگواری ءَ یک ایف سی کارندہ بیران ءُ دو ٹپی بوتگاں۔ سی سی ٹی وی فوٹیج وش نیوز ءَ موصول بوتگ۔ گوستگیں روچ ءَ افغانستان ءَ چہ اتکگیں سلاہ بندیں مرد ءَ اناگت ءَ سیکورٹی اہلکارانی سرا تیرگواری بندات کتگ۔ اے تیرگواری ءَ چہ یک ایف سی ءِ کارندہ بیران بوتگ ءُ دو ٹپی بوتگاں۔ انچو کہ شما ٹی وی اسکرین ءِ سرا چارگ ءَ کہ گوستگیں روچ ءَ افغانستان ءَ چہ اتکگیں سلاہ بندیں مردے کہ پاک چمن بارڈر، پاک افغان بارڈر ءِ سرا اشی اناگت ءَ تیرگواری بندات کتگ۔ اے تیرگواری ءَ یک ایف سی کارندہ بیران بوتگ ءُ دو ٹپی بوتگاں۔ چہ ایشی ءَ پد دوئیں نیمگ ءَ، بارڈرانی دوئیں نیمگ ءَ 1 کلاک داں جو استے فائرنگ بندات بوتگ، باز افراتفری پھیلتا بوتگ، جبکہ پیدل روک آیگ والا مردم ءُ کاروبار ءِ واستہ چمن بارڈر بند کنگ بوتگ۔ اے درو ہمے سبب ءَ بوتگاں کہ گوستگیں روچ ءَ سلاہ بندیں مرد ءَ اناگت ءَ پاکستان ءَ تیرگواری کتگ۔ پاکستان ءِ بارڈر ءِ سرا ایف سی کارندہ بیران بوتگ ءُ دو ٹپی بوتگاں۔ ایشی سی سی ٹی وی فوٹیج وش نیوز ءَ دست کپتگ۔